اچھا اویس بھائی، ہک ٻئی ڳالھ ݙسیسو، انہاں کوں کہیں دے اتے شک شبہ ہے، کہیں دے اتے، مطلب بندہ تھیا، کوئی کہیں دے اتے شک یا کہیں دے اتے ڈاؤٹ محسوس تھیندا ہووے یا کوئی نہ، کہیں دے بارے کجھ نہیں آکھیا ونڄ سڳدا، کیویں؟ ہاں، جی، جی، آمین، آمین۔ تے نہیں یار، فی الحال تاں شک شبہ تاں کہیں تے کوئی نہیں، اللہ خیر کریسی۔ ݙیکھو، پولیس تحقیقات کریندی پئی ہے تے او ٹریس وی تھیندے پن موبائل، انشاءاللہ اللہ کریسی ٹریس تھی ویسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں نعمان احمد، سݨدے پیو یوٹیوب چینل نعمان ولاگز۔ تاں اڳے میں ݙو ویڈیو ہک بݨا چکا ہاں، ݙو ویڈیو بݨا چکا ہاں محمد شہزاد آف ویلے منڈے دی چوری دے مطابق۔ تاں اڄ میں خود تاں کوئی ڳالھ نہیں کریندا، کیونکہ میں پہلے اڳے جیڑھی سچویشن ہے، جیڑھا حال احوال ہے، میں تہاݙے نال شیئر کر چکا ہاں۔ تے ہݨ مزید میں اویس بھائی کوں کال کیتی ہے، تے جیڑھا حال احوال ہے، جیڑھی مسئلہ مسائل ہݨ ایں ٹائم توں چلدا پئے، تے تہاکوں او اویس بھائی دی ریکارڈنگ میں سݨیندا۔ انہاں کوں میں کال کیتی ہے تے کال ریکارڈنگ کیتی میں، کال ریکارڈنگ میں ایں ویڈیو دے وچ چلیساں۔ ساݙی ویڈیو شروع کرݨ کول پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن تے وی کلک کرو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ ہݨ کریندے ہیں ویڈیو شروع۔ ایں ٹائم میں کھڑا تھیا اپݨے بور اتے۔ اے پچھوں ݙیکھو کݨک کپی پئی ہے تے اے پچھوں اتھاں نا کݨک ڈھوندے پئن بندے۔ میں تہاکوں بیک کیمرہ ݙکھینا۔ اے ݙیکھو اتھاں بھوں دی دھڑ پئی ہے تھی، اتھاں تھوڑی جئی گھاہ کیتی ہاسے پہلے تے اتھاں ساری کپی پئی ہے۔ اے ݙیکھو او توݨی، پر او تھوڑی جئی کھڑی ہے تھی کپاوݨ والی وی۔ تے اتے مزید جیڑھا ہے نا اتھاں بندے ڈھوندے پئن۔ میں تہاکوں نیڑے ونڄ کے ݙکھینا۔ اے ݙیکھو ویورز، اے ٹک لڳا پیا وے اتھاں تے اے چائی آندے۔ جی چاچا، چاچا کیا آکھیے وی؟ سر میں تابعدار، تابعدار۔ اے بزرگ انہاں کوں چویندا آندا ہے تے اے جوان چیندے آندے ہن۔ تے اتھاں ٹک لائی کھڑے ہن۔ جیڑھی تلے پئی ہے، او وی شاید اتھاں ہی اتے ڈھووݨی نے یا تلے وکھرا ٹک لیسن۔ اتھاں ہی ڄل کے چاچے کنے پچھدے ہیں کہ او جیڑھی تلے پئی ہے، او وی اتھاں ہی ڈھووݨی وے یا تلے وکھرا ٹک لاوݨا وے۔ ہاں، کیا بات ہے۔ اچھا بزرگو، اے جیڑھی تلے پئی ہے تھی، اوکوں اتھاں ہی ٹک لاوݨا وے یا اوکوں تلے لاوݨا وے؟ اے جیڑھی اتے جیڑھے گݙے پئے نے، اتھاں ہی گھیسو؟ اتھاں۔ اچھا۔ او وی تلے۔ زبردست۔ اڄ گھیسو یا سویرے؟ نہیں، اڄ تو وہاں سے جو ہے پہ اُݙے جو بنا چیز ہے۔ اچھا، اتھاں تریشر لڳی کھڑی، ٻاہر رکھ بھائی۔ ٹھیک ہے۔ اُݙے ویلے کر کے اتھاں لیسوں۔ ہاں۔ اتھوں ویلے کر کے اتھاں لیسوں۔ اتھاں لیسوں، ٹھیک، ٹھیک۔ ہݨ سمجھ آ ڳئی، کنفرم۔ مہربانی، شکریہ۔ کیا ہے، تیری کوئی زبان نکلی ودی ہے؟ گرمی ہُسیا ودا ہے؟ تے گھر ٻہہ تھیویں ہا۔ ایݙے آوݨ دی کہیں لوڑ ہئی؟ ہݨ تاں چھاں ڳولی وی۔ تیݙی خیر ہووے۔ کھڑ کݙے؟ ہݨ بھڄدا ہے۔ اے میݙا ہے پالتو ڈاگ۔ ٻہوں ہی پسندیدہ میں کتا رکھیا، بڑے شوق نال۔ تے اے جیڑھا ہے نا، تریہہ لڳی ودی سی تے واپسی گھر پیا بھڄدا ہے۔ او ݙیکھو، اتھاں ٻہہ ڳئے وے۔ ویورز، اتھاں لڳی کھڑی تریشر، ڄل کے تہاکوں تریشر دا ماحول ݙکھیندے ہیں تے اوندے بعد تہاکوں ویڈیو شیئر کریندے ہیں، جیڑھی ہی سچویشن ہے کہ ایں ٹائم محمد شہزاد آف ویلے منڈے نال کیا حالت ہے، صورت حال ہے انہاں دا، کیا ماحول ہے انہاں دا، کوئی چوری شوری دا پتہ لڳا ہے، کوئی نہیں لڳا، او سارا کجھ تہاکوں اویس بھائی ݙسیسی ایں ویڈیو دے وچ۔ ٻنے چھٹے پن کݨک دے، اے ولا ریپر نال کپیسن۔ تے ایݙو اے ٻیر کھڑی پئی وت۔ ٻیر کوں پتہ نہیں لڳے پئے ہن، کائیں لڳے پئے۔ لڳے پئن تاں میں نہیں کھاندا، کیونکہ انہاں دے وچ کیڑے ہوندے ہن۔ جی لالا، کی شے؟ لالا کجھ نہیں آہدا کتا، میری گارنٹی ہے، میری گارنٹی ہے، کجھ نہیں آہدا۔ تاں او تریشر لڳی کھڑی اُݙوں۔ زبردست۔ چل بھئی شکاری، کشتی دا موڈ ہے؟ ہݨ بلٹی یار کیتی ودا نال۔ ہے موڈ کشتی دا؟ کیویں؟ کتا ویسے وی آئی پی بڑا زبردست ہے، شکاری ڈاگ۔ کیوں؟ دل نہیں منیدا؟ اڳتے تاں کݨک ہے ہی کائنا۔ اے کھڑے کھڑے لڳی ویندی ہے۔ نہ، نہ، کݨک کھڑی ہے صحیح۔ اے ݙیکھو۔ زندہ باد۔ السلام علیکم لالا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ مزے ہیں؟ اچھا اویس بھائی، او سݨاؤ، محمد شہزاد دا ویلے منڈے دا، انہاں دی چوری دے بارے کوئی لڳا پتہ کیویں؟ حال توڑیں کوئی پتہ کائنی لڳا۔ ہاں بھائی جان، ایں بارے ذرا ݙساؤ اساکوں۔ وعلیکم السلام، شکر اللہ سائیں، تساں سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ نہیں بھائی جان، فی الحال تاں کوئی پتہ نہیں لڳا تے حالے فی الحال کھوج اچ ہیں، ایف I R وی تھئی پئی، کل پولیس وی آئی ہے، او تاں آئی ہے، وزٹ کر ڳئے، موقع ݙیکھ ڳئے تے باقی اللہ خیر کریسی انشاءاللہ، اگر ساݙے نصیب تے ہن تاں لبھ ویسے موبائل، نہ تاں پھٹے مرن پئے ڳئے۔ سو ویسے شہزاد نے ہک موبائل گھن گھدے واپس، ٻیا موبائل گھن گھدے، باقی اللہ خیر کریسی انشاءاللہ، دعا کریسو۔ جی ہاں، بالکل سئیں، بالکل۔ سارے ہن تے نصیباں دیاں ڳالھیں بھائی جان۔ جی ہاں، بالکل۔ رات میں انہاں دی ویڈیو ݙٹھی ہے، ماشاءاللہ نواں موبائل گھن آئن، ساݙی طرفوں ڈھیر سارے مبارکاں ݙیسو انہاں کوں، اللہ پاک سلامت رکھے، وسدے ہوون، آباد ہوون۔ بس کوئی ساݙے لائق حکم ہووے تاں ضرور ݙسیسو، اساں تابعدار بھراواں واسطے، اللہ پاک سلامت رکھے۔ ساݙے واسطے کوئی ہووے ڳالھ تاں اساں انشاءاللہ بھرا دی خدمت کریسوں تے بھرا دے نال کھڑے ہیں انشاءاللہ۔ اچھا اویس بھائی، ہک ٻئی ڳالھ ݙسیسو، انہاں کوں کہیں دے اتے شک شبہ ہے، کہیں دے اتے، مطلب بندہ تھیا، کوئی کہیں دے اتے شک یا کہیں دے اتے ڈاؤٹ محسوس تھیندا ہووے یا کوئی نہ، کہیں دے بارے کجھ نہیں آکھیا ونڄ سڳدا، کیویں؟ جی، جی، آمین، آمین۔ تے نہیں یار، فی الحال تاں شک شبہ تاں کہیں تے کوئی نہیں، اللہ خیر کریسی۔ ݙیکھو، پولیس تحقیقات کریندی پئی ہے تے او ٹریس وی تھیندے پن موبائل، انشاءاللہ اللہ کریسی ٹریس تھی ویسن۔ ٹھیک ہے بھائی جان، ٹھیک ہے، بہت بہت شکریہ، اللہ تہاکوں خوش رکھے، وسدے ہو، آباد ہو۔ فائنلی ویورز، شام تھی چکی ہے تے میں اپݨے کم کار مصروف ودا رہیاں تے تہاکوں وی انجوائے کروائے می۔ تے جیڑھے اویس بھائی دے، اویس لشاری دے جیڑھے بیان ہن، او تہاکوں میں سݨوائے می۔ تے میں کوئی غلط بیان نہیں کر سڳدا، نہ ہی کجھ آکھ سڳدا۔ میں تساں ویوراں کوں ایہو کجھ آکھساں کہ تساں اویس بھائی دے حق اچ وی ڈھیر ساریاں دعائیں کرو تے محمد شہزاد آف ویلے منڈے دے حق اچ وی ڈھیر ساریاں دعائیں کرو۔ ساݙے حق اچ وی تساں ڈھیر ساریاں دعائیں کیتیاں کرو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے ہو، آباد ہو۔ اساں وی تہاݙے حق اچ دعائیں کھڑے کریندے ہیں۔ تاں شہزاد بھائی دیاں جیہاں مشکلات ہن، جیہاں مصیبتاں ہن، اللہ پاک او دور فرماوے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہو تاں ساݙے یوٹیوب چینل کوں لازمی سبسکرائب کریسو تے بیل آئیکن تے وی کلک کریسو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ میں ہݨ اتھاں ہی اپݨی ویڈیو دا اینڈ کرݨا چاہساں، تاں انشاءاللہ پھر ملدے ہیں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔